بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب ومما يتميز به الاسم أيضا أي كما تميز عن قسميه بحرف الجر والجر أيضا مالك التنوين فحرف الجرنا بجر من اللي يهلو من علامات الاسم التي يتميز بها عن قسميه تنوين وعلو تنوين سيعرف وهو نون ساكنة ساكن النطل تثبت لفظا لا خطا نناقرباتها عن صفاتهم اتصافهم خطا أسبتم لا خطا يملون سيعللوا لسه مكنها سيقربوا مالتنا مفعول لأجل السلهنا استغناء عنها عن النون الساكنة بتكرار الحركة عند الضبط بالقلم ما انصفات لمدنا يا شباب كسرتين كهنا ولت كسر انصفات له كذلك الضمتان والفتحتان حركة اندابل بمادرك الصان كمصحف لمبقاقاتاችን አጅል ነው خطا ما ሰብተዋል ስለዚህ እቺ من تبالالي تنوين من علامات الاسم وبلنا بالجر والتنوين والندى وال ومسند للاسم تمييز حصل صاحب الخلاصة هنا لالو اسنادهم يذكرالو شارحه فلذا ساكنات في الأصل ساكنات لكن القرآن عندما نقرأ سنقرأ عندما نارجو تنوين لا يتقع الساكنين كمتا من النارجات علينا شباب تتحرك عليه من دون عليه تكسر عليه طيب فلازم مكسروا تنوين كمبال يوطاتم اصلها ساكنات لعارض تتحرك عليه طيب ሲመስሉ كرجل ተንዊኖች እንግዲህ ብዙ አይነቶች ናቸው የስም ምልክት የሚሆኑት ተንዊን التمكين ቢሆን كرجل تنوين التنكير ቢሆን وصهل እንግዲህ صح مبني على السكون ይሆናል ይነወናንም ተንኪሩ ሲፈለግ ومسلمات تنوين المقابلة بها طيب مسلمات ያለው ተንዊን እንግዲህ ያሳልፈናል ከውመት ሌላ ቦታም ቀርተናል እንና ጀማዓ المذكر السالم ላይ ካለው ተንዊን እንትን ዋውና ኑን ወያእና ኑን ምንድነው ብለናል ሙቃቢል ለዛ ነው ብለናል وحينئذ እነዚህ ሁሉ ስሞች ናቸው حينئذ ደግሞ ተንዊን العوض ይባላል تنوين العوض راكن كده وده ሶስት እንደሚከፈል አሳልፈናል عوض عن الاسم عوض عن الحركه عوض عن المضاف عن الجمله طيب وكذلك الاسناد اليه تنوين من علامات الاسم عندنا ሁሉ اسناد اليهم من علامات الاسم نوال مسند اليه مهن معناتنا يا شباب الاسناد اليه معناته طيب وهو أنفع علاماته كسم ملكتوش بقام تقامي ملكتوشو فملكتو أنفع إسناد إليه نوالو واضح يا شباب حرف الجر ذكرنا جر ذكرنا تنوين ذكرنا إسناد ذكروا فالنسف كله أنفع ما نوالو إسناد إليه لمن ببال إذ تعليليانات إذ به تعرف اسمية التاء من ضربته بتسليس التاء شباب هي ضربته ستل متكلم وندم بهون سيت ضربته نمله مخاطب بهون وندك هنا ضربته تلواله سيت كونه ضربتي تلاته بتسليس التاء يالك لزام ይሄ ታኡ ስም መሆኑን የምናውቀው በምንድነው ይከውንህ مسندا إليه ضربه يتጠጋው ወደ ማን ወደ ታው እዚህ ቦታ ላይ حرف الجر ልታመጣ በትፈልግ አይቻልም በሚር الرفع ነው ተንዊንም የለም መብንይ ነው ሌሎች ምልክቶች ሊመጡ አይችሉም ብቸኛው የስም ምልክት ታይቱ ስም ሆኗን የሚጠቅመን ምንድነው الاسناد اليه فقط ስለዚህ انفع علامات الاسم الاسناد اليه ነው وما التائب ملون متعاطف وطا
ما ميلو اسمية التاء واسمية ما متلوم سمهونان እናውቃለን አሉ في قل ما عند الله خير من اللهو لا ما عند الله موصلنا ما مبتدا عند صلة ظرف خير خبر من اللهو يا خير معمل وجار مجرور جمعة الآية 11 وهي الأخيرة لذي አሁን ይሄማ ሙስነድ ኢለይህ ነው ስምነቱን ያወቅነው በኢስናድ ኢለይህ ነው ይያሉ ያሉት ማንም እናጥፈው በታአ ነው ብለናል وما عندكم ينفد وما عند الله باق ስንልም ማ ያለችው አሁን እዛ አያ ላይ ሙብተዳ ናት عندكم صلة ነው ينفد ጁምላው خبر ጁምላው خبر ይሆናል ብለናል አስሉ خبر ላይ ሙፍረድ መሆን እንኳን ቢሆን ጁምላም خبر ሆኖ ሙፍረድ يأتي ويأتي جملة حوية معنى الذي في كثرة ስለዚህ እቺማ አሁንም ስምነቷን የምናውቀው በምንድነው بكونها مسندا إليها وما عند الله باقيንም ያው ነው باقي يا شباب كثرتين አይተን مجرور ነው እንዳለ خبر ሆኖ مرفوع ነው መንቁስ እንግዲህ ሙነወዝ ሆኖ ወደፊት ይመጣልና ለልቲቃ አሳኪኔ ያይቱ ትጣላለ ኢዕራቡ የሚመጣው ማን ላይ ነበር ያይቱ ላይ ነው እቺ አኺራ አይደለም ቃፉ የተጣለ ሐርፍ አለ ስለዚህ በደመት ሙቀደራ ነው መርፉዕነት ስለዚህ እነዚህ አሁን የመሰሏቸው ሸዋሂዶች ስም መሆናቸውን የምናውቀው بالاسناد اليه ስለሆነ الاسناد اليه انفع علامات الاسم ነው አሉ ولا فرق فيه اي في الاسناد اليه اي لا يجمع بين المعنوي واللفظي كما حققه بعضهم بعض علماء هذا الفن እንዳረጋገጡትና ተህቂቅ እንዳረጉት ሁሉ اسناد اليه ሲሆን اسناد لفظي የሚሆን معنوي የሚሆን የስም ምልክት ነው واضح يا شباب لفظي اسنادي معنوي ማለት زيد قائم አለ زيد ضاحك ብንል ይሄ اسناد ምንድነው የሚባለው يا شباب معنوي واحد واضح يا شباب زيد ቆሟል ስንል ቂያምን ነው ወደሱ እስናድ ያደረግን ያለን እስናዱ ምን ሆነ معنوي زيد ثلاثي بالنلس ضرب فعل ماض اسناد من هنا لفظي ነው معنوي ነው زيد የሚለው ለ ሶስት حرف ነው اسناد ምንድነው شباب لفظي ነው كذلك ضرب فعل ماض بالنل اسناد ምንድነው ዝላይ لفظي ነው لفظ ضرب የሚለው ሙዳሪዕ አይደለም አምር አይደለም ይያልን ነው ማዕናን ነገር አይደለም እስናድ ያረግን ያለ ነው ስለዚህ እስናዱ ለፍዝይም ቢሆን ባዕናዊ እንግዲህ ضرب يا شباب لفظ ሲሻ ያረብነው ነው ضرب فعل ماض ስንለው فعلነቱ ምን ሆኗል مبتدا كون ضرب مبتدا ነው فعل خبر ነው ماض نعت ነው ለفعل ስለዚህ እስናዱ لفظي بيهون معنوي من علامات الاسم قالوا فرق يلوم طيب يلام يمطى سؤال واما تسمع بالمعيدي خير من ان تراه يا لو قالوا لا هو اللفظ تسمع مضارع واضح يا شباب فعلنا بالمعيدي معمول وجار مجرور ويتسمع بتسمع عند الثلاث خير خبر واضح يا شباب خير አሁን አስነድናሁ ኢላ ማዛ ኢላ ተስማዑ እዚህ ላይ ፊዕል ሙስነድ ኢለይህ ሆኖ እስናድ ኢለይህ የምን ምልክት ነው ብለናል የስም ምልክት ሆኖ አንፈዑ ዓላማቲሂ ብለን ሳለ ተስማዑ ቢልሙዓይዲ ኸይሩ ምን አን ተራሁ ተሰምቶ የልከዓረቦች ቢባል በሁለት መልኩ ሊመልሱ ነው እናንተም እንግዲህ መጅሩር የሚሆን ስም እስመን ሰሪህ ሊሆን ይችላል ሙአወል بالصريح بلنا له مثال مثل እቺ ምን አንተራሁ ላይ ገባች ፊዕል ላይ ገባች አንላትና شباب ምን لان ان هذه ምንድናት ነው ምንለው ናሲባናት መስደሪያናት ይሄን ተራ ያለውን አንተ ጋር ወደ መስደር ታዞረውና ስም ታረጋዋለህ من رؤيتك اياه አንደኛ ጀዋብ فعلى حذف ان
واضح يا شباب تسمع لاي ما نبرج عن نبرج أن تسمع نبر عن ودكتنا الصور كافعلوا سراوا مقرت دكا ما سلونه فعلوا ترفعن لال ايه توجيه عندي توجيه هنا وسوغ حذفها دخولها في آخر الكلام من بلن من يالنا يا جماعه عن تراه لاي عن مغباطا كتسمع لاي مودقان يابقالنا كلام يا شباب اخير الكلام على اول الكلام يمرال كما يدل اول الكلام على اخر الكلام عندي توجيه او اقامه الفعل مقام مصدر ويم يتسمع يالو لفظ እንኳን የፊዕል لفظ ቢሆን የተፈለገበት የፊዕል معنى ሳይሆን የምን معنى ነው እያለ ነው የመስደር معنى ነው መስደርን ተክቶ في قوة قولهم سماعك بالمعيدي خير من أن ترى يعني مثل معروف ነው ይባላል ሰውየው በጣም مشهور ነበር خبره لكنه كان قصيرا ودميما خبره በጣም في ترجمة الحريري የዝህን مثل የያዘ ቤት ገጥመዋል ይባላል الحريري ያልቀራነው ባለፈው መጥኑ ላይ ቀርተናል ብለን እና ሲሰማ ሰውየው ይሄን ሰውዬ ባየሁት ይያለ እንግዲህ አንድ ሰው ያለው خبሩ ሻኢዕ ከሆነ ሰዎች የሚያዩት ጥሩ መልከኛ ውብ ምናምን አድርገው ነው ግርማ ሞገሱ ምናምን ሲያዩ ሰውየው ዛሬ خالف የጠበቀው ነገር እንደጠበቀው ስላልሆነ ያልተለመደ አባባል አለ ይባላል ተስማው بالمعيدي خير من أن تراه على فصار مثلا እና ተውጂሁ በዚህ ነው ቁርአን ላይ ያለ ብለናል ለሸባብ ሱረቱ الروم ومن آياته أن خلقكم من تراب ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا ومن آياته خلق السماوات ومن آياته منامكم ومن آياته يريكم ميلاد أمستني آياتنا مثلا ومن آياته ومن آياته بلو كم يجمروا ويراتني ويمستني قريتشا الله ومن آياته يريكم البرق ስለዚህ አንንም በዚህ ተውጂህ እናረጋለን ይሄ يريكم የሚለው ምን ልንል ነው على حذف انه ወይ ደግሞ من اقامه الفعل مقام المصدر ሌላ እዛ አያት ላይ ሌላም ኢሽካል አለ خوفا وطمعا ላይ እሱ መፍዑል لاجل ሲመጣ እናየዋለን طيب ولما فرغ مما يعرف به الاسم ولما فرغ ማለት الناظم مما يعرف به الاسم اسم الملكتوችን ተናግሮ ሲጨርስ اخذ في بيان ما يعرف به مطلق الفعل اخذ ገባ ማለት ነው من افعال الشروعنات اخذ مطلق الفعل عن قسيميه ከሁለቱ ባልንጀሮቹ ከስምና ከሐርፍ مطلق الفعل የሚለይበትን ይናገሩ ጀመረ እንግዲህ مطلق الفعل ማለት بغض النظر عن كونه ماضيا او مضارعا او امرا فعل እነዚህ ወደ ሶስቱ መከፈሉን ሳናይ ከስምና ከሐርፍ የሚለይበትን ምልክት ሊናገሩ ጀመሩ ይላል ባቡል ፊዕሊ والفعل ما يدخل قد والسين عليه مثل بان او يبين او لحقته تاء من يحدث كقولهم في ليس لست انفث او كان امرا ذا اشتقاق نحو قل ومثله ادخل وانبسط واشرب وكل ብለው ይሄንን ተናገሩ ሁለት ሶስቱንም አይነት የፊዕል አይነቶች በሶስት ቤት አመጣቸው ሲሸርሑ الفعل لغة نفس الحدث الذي يحدثه الفاعل من قيام أو قعود أو نحوهما الفعل ማለት በሉጋ ይሄ ነው መቆም መቀመጥ መብላት መጠጣት ሌሎችም ይሄ في لغة العرب واصطلاحا ما اصطلح عليه النحاة كلمة دلت على معنى في نفسها مقترن بأحد الأزمنة الثلاثة وضعا في المالة هذا حد جامع مانع منه وضعنا لو لاي የሚገቡ አፍዓሎች አሉ የሚወጡ አስማዎች አሉ ትናንት እንዳልነው የስምን ሐዲስን ስለዚህ ይሄ ፊዕል ይባላል وله علامات كثيرة ፊዕል እንግዲህ
10 علامة ذكروا اللتال يلالو يقطرالو يهنن يالو سوج ذكر منها 4 علامات ذكر مالت الناظم كنذا كبዙ ምልክቶች አራት ነው የዘከሩት አሁን አለፉት ቤቶች ላይ الأولى قد والفعل ما يدخل قد بلا ስለዚህ قد የመጀመሪያይቱ እሷ ናት አሉ አይል ሐርፊየቱ قد እንግዲህ እስሚያ አለች ሐርፊያ አለች ሐርፊያይቱ ናት አሁን የተፈለገችው አሉ وهي علامة مشتركة اشتركهم فيها مالتنا تدخل على الماضي ماضي لا يتقبلش قالوا لإفادة تحقيقه أو توقعه أو تقريب زمنه في ماضي لا يتقبل قد كذلك سوستات تطعم مالتاتشو عندنا تحقيق تمرال يتلقاقت مهون شكل اللبت مهون توقع مالت يا شباب ماضي متوقع عدل ماضي مالت تعريف لا عندما المتى ودفت يالف مالت هذا ስለዚህ ተወቁዕ ማለት ደግሞ የማዲ ማዕና ምንድነው ተቃራኒ ነው ስለዚህ ተወቁዕ በማለት አሁን ላይ የፈለጉት ሲጠባበቁት ነበር ያ ነገር ማለት ነው አሁን ያለፈው ነገር ሰዎች ምን ሲያደርጉት ነበር ማለት ነው قبل الاخبار به ሰዎች ሲጠብቁት የነበረ ነገር ነው የተከሰተው ለማለት ለመምራት ተቅሪብ ዘመንህ قد قامت الصلاه ሚለውን ምሳሌ ያመጣል እንግዲህ ሰው ቃምሲ قد قامت الصلاه ቆሞ እንደዛ አይደል ሶላት ውስጥ ነው አይደለም ይሄን የሚላገው ምን ማለት ነው قد قامت الصلاه ማለት حان وقت قيامها ከዚህ ከሶስት አንዱን ለመምራት من الحال وعلى المضارع وتدخل على المضارع لإفادة التقليل أو التوقع مضارع لا يمتقبه وكذلك كهولت لاندو نوالو نحو قد بان እንግዲህ ቀድባን ያለው ማዲ ላይ ነው የገባቸው እንደ ሁኔታው ነው ለሶስቱም ይሰድቃል ለተሐቂቅ ሊሆን ይችላል ለተወቁ ለተቅሪባል وقد يبين ለተቅሊልም ሊሆን ይችላል ለተወቁ ولا تدخل على الامر اصلا ابدا مستمر ما امر ላይ ቀድ ልትገባ በፍጹም አትችልም አሉ واما الاسميه ይሄ استطراد ይባላል አይደለም እንግዲህ የስም የፊዕል ምልክት ማንኛይቱ ናት ብለናል ቀድ الحرفيه معناውን ማዲ ላይ ስትገባ ምን እንደሆነ ሙዳሪ ነግረውናል ይሄን ብቻ ዘክረው መታው ይችሉ ነበር እግር መንገዳቸውን استطراد ሌላ ቀዲ ስላለች እሷንም ቀዲል ሐርፊያን ካነስተው አይቀር ብለው ምን ይላሉ ቀዲል እስሚያ فتكون بمعنى حسب نحو قد زيد درهم من ማለት ነው قد زيد درهم ማለት ነው ለዘይድ የዘይድ በቂው 1 ድርሃም ነው ለቀን የቀን ወጪ 1 ድርሃም ይበቃዋል ብትል አሁን እሷ من علامات الاسم ምን አገኘች አሁን እዚህ ላይ ያለው ሌላ ያራባችን አሸባው قد مبتدا ድርሃሙን خبر اسناد اليه ተገኘ طيب ስለዚህ እቺ ስምያና ويتصل بها ياء المتكلم مجرورة بالإضافة يائتو ማለት ነው ቀድ ሳትሆን ስለዚህ ቀድ ላይ ያል ሙተከልም ሊገባ ይችላል ያቺ ያኢቱ ምንድን ሆና በኢዳፋ መጅሩር ሆና ويلحقها نون الوقاية جوازا وهو الأكثر حسب درهم بمالت فنتا من ልትል ትችላለህ ቀድኒ درهم እና ልቃያ ትገባለች ይያልን ነው وقد تكون جوازا ስላልን ደግሞ ቀዲ درهمንም ልትል ትችላለህ የዛችን ሴትዮ ሸዕር ቀጥተናል ከሆነ በፊት ያለው ليت الحمام ليه الى حمامته او نصفه قديه تم الحمام 100 قصه እንግዲህ የሚቀስሱት ቂሳ አለ ወይ አሽበህ بالفبركه ሴትዮይቱ በጣም አስተያየቷ ኃይለኛ አስተያየት ነው ይባላል የሆነ ሐማም ይሄ ሐማም ሚሉት እርግብ ነው ምንለውኛ ወዘት ነው ምናምን የሚሉም ሰዎች አሉ ወይዘት ይሁን ወዘት ይላሉ ባንዳና አካባቢ ሲበር አይታው 66 ሐማም ነበር 66 ሐማም
በረረ ብላ ተናገረች እሷ ዘንድ አንዳል እና ያንን እንደዚህ ብላ በማየት ብቻ ليت الحمام ليهالت ይሄ የሚበረው ለኔ በሆነ ነው አው ንስፉ ቀዲያ አው بمعنى الواو አድርገው ነው የሚፈስሩት የዚህ ግማሹ አብሮ ዛጋ አው ንስፉ ቀዲያ ይበቃኛል ማለት ነው ሐስቢያ ማለት ነው ቀዲያ ማለት تم الحمام ليه تم الحمام 100 ማለት ነበር 100 ኢማላ ወይም ተስሂላል ስለዚህ ሐማም ሸረክ ላይ ወድቆ ሲቆጠር እንዳለችው ተገኘ ይላል እንግዲህ 60 ብለናል አይገባ 60 ስንት ብያለሁ 66 የሱ ግማሽ ስንት ይሆናል ሲጨመርበት ስንት ሆነ 66 እና 33 ومعها حمامه واحده ثم الحمام እኛ استشهاداتنا አሁን አው ንስፉ ቀዲያ እቺ ሐሰክታ አምጥታ ፈተሐት ነው እንጂ ያ المتكلمنا ሳኪን ነበር የምትሆነው ሐሰክታ ባት ማለት ስለዚህ ቀድ بمعنى حسب هنا ስም ከሆነች ኑን الوقايا አስገብቶ መናገር አክተር ነው جائز ነው ሌላ ያው ስምናት አሁንም ማዕናዋ ነው የሚለያየው وقد تكون اسم فعل بمعنى يكفيني قد بمعنى يكفيني هنا اسم فعل مضارع هنا الليل وإذا اتصل بها الياء كانت في محل نصب قدني تلاله بمعنى من دلنا قدني درهم قدم انقدي مبتدا رقنات نبر أهم بمعنى يكفيني كهنا يائت مفعل مقدمنا درهم فاعل مؤخر قد بمعنى اسم فعل مضارع سلهونت بمعنى يكفيني على المفعولية ولزمتها الياء بمعنى يكفي دي كهونت لا يا انتن المتاو اننا الوقايان متاو ايتشالم لازم والو عندي ملكت من علامات الفعل قد العلامة الثانية السين اي سين الاستقبال سين الصيرورة سين المنامن يملوت አሉ እሱ አይደለም የተፈለገው ሲነል استقبال ነው ስለዚህ ማ يدخل قد والسين الف عهديانات لتنفيس يሆነ وهي حرف تنفيس توسع بلا يفسرال የሚለው ተንፊስ ማለት ወደፊት ማረጊያ ማለት ነው مختص بالمضارع مضارع ላይ እንጂ አትገባም وتخلصه للاستقبال بعد أن كان للحال مضارع እንግዲህ عند بعد الناس ابن طراوة وابن طراوة የሚሉ ይኖራሉ ጣይቱ መክሱርናት የሚሉ አንዳንድ ይኖራሉ እሱ ሰውዬ የሙዳሪዕ ማዕናው ሐል ብቻ ነው ይላል ለሐል ከሆነ በኋላ እንደ هذا الامام እንደ قول هذا الامام سنيت ስትገባ تخلصه للاستقبال او محتملا له وللاستقبال هذا قول الجمهور يضرب ستل اما للحال واما للاستقبال محتمل ሆኖ የተቀመጠው صحيحهم راجح ይሄ ነው ብለናል سنيت ስትገባ للاستقبال طيب ومثلها سوف مضارع الاستقبال ብቻ ነው የሚሉም ሰዎች አሉ አዘጃጅ ይቆጠራሉ ይነሳሉ ዘላይ የሙዳሪዕ ማዕና ለመስተቅበል ነው ይላሉ ሁለቱም ቀውሎች ضعيفዎች ናቸው محتمل للحال وللاستقبال ነው ومثلها سوف مثل السين سوف لكنها أكثر منها تنفيسا إذ كثرة الحروف تدل على زيادة المعنى زيادة المبنى تدل على زيادة المعنى إلى أنه إذ تعليليانا ይሄ غالبا እንደዚህ ነው አንዳንድ ጊዜ ግን ላይ መራም ይችላል ሁለተኛ ምልክት ማናት ሲል العلامة الثالثة تاء الفاعل من علامات الفعل تاء الفاعل نات قالوا ስለዚህ የመጀመሪያይቱ ሙሽተረካናት ብለናል بين الماضي والمضارع ሁለተኛይቱ ምልክት خاصة بالمضارع እቺ ደግሞ بالماضي ልትሆን ነው وهو المراد بقوله من يحدث تاء من يحدث በማለት የተፈለገው تاء الفاعل ማለት ነው አሉ سواء كانت لمتكلم أو مخاطب እንግዲህ ሴቲቱ እንድትገባልን لشخص متكلم أو شخص مخاطب لمتكلم بكون متكلم ወንድም ቢሆን ሴት ያው ስለሚሆን شخص በሚለው ነው መንፈስረው ማለት ነው እንግዲህ ضربت ነው የምትለው ሴቲቱም ወንዱ مخاطب ውስጥ ምንድነው የምትለው ضربت
لمخاطب ضربت طيب ويختص بها الماضي كده علامة خاصة بالماضي وبها يتبين لك بهذه التاء بتاء الفاعل مالا أن ليس وعسى فعلان لقبولهما إياها تاء الفاعل سلم يقبلوا فعل ما هناቸው ግልጽ ይሆንልሃል في نحو لست عليكم بوكيل قل لست عليكم بوكيل فلسا سدست إلى الأنعام إذا جاءتين آية ليلة براءة الآية قال يا متنا ليلة كأجناتهم نقبلها ሁለት ቃፎች መድሙሞች ቃፎች የመጡባቸው አያዎች እነዚህ ናቸው ይላሉ አንዳንድ ስለ ቁርአን የጻፉ ሰዎች ይሄ وهو الحق ብሎ ነው قل لست عليكم بوكيل የሚለው وهو الحق قل لست الآية 9 و9 من سورة براءة እንደዚሁ ما ينفق قربات ይላል ما ينفق ብሎ قربات طيب እንደዚህ አይነት ነገሮች የሚከታተሉ ሰዎች አሉ العلم به لا بأس لكن ብዙ ጊዜ አንዳንድ ጊዜ ይሉና ሌላ ጭማሪ የሚገኝባቸው ቦታ ይኖራል አሁን መሐለ ሻሂዳችን እቺ ለይሰ ኪታይቱ ስለገባችባት ታል ሙተከልም ወይ ታል ፋዒል ምንድናት ልንል ነው ለይሰን ፊዕልና ፋዒል መባሉ እንኳን ሐቂቃ ባይሆን ለይሰ من الافعال الناسخه ናት ስለዚህ ታው ስሟን የሚባለው የታው ለለይሰ ምንዋን ስሟን ያው ግን اسماء النواسخ يطلق عليها الفاعل يبال المجازا فهل عسيتم ان توليتم سنلاون الى الله سبحانه وتعالى 22ኛ አንቀጽ من سوره القتال ومحمد ይላል فعل መሆናቸው ግልጽ ነው عسيتم ሲል ይለያያሉ ሰዎች አሳም ላይ خلافا لمن زعم ان ليس حرف نفي كما النافيه عندما النافيه حرف نات ያሉ ሰዎች ሲቀሩ ይላል وعسى حرف ترج كلعل አንዳንዶቹ ደግሞ عسان ምን ብለዋል የተረጅ حرف ነው እንደ لعل ያሉ እነሱ ሲቀሩ ይላል እና لعلن حرف التهجي ነው ያሉት ثعلبና ابن السراج የሚሏቸው ኢማሞች مطلقا عسى حرف نات ብለዋል ይሄ ዋዲ ኢማሙሁም ኢማሙ አይመቲህም ሲበወይ عسى فعلም የምትሆንበት ቦታ አለ ይላሉ حرفም የምትሆንበት ቦታ አለ ይላሉ حروف الجر ላይ እንለቅዳለን በሰፊው ይቻላል عساه ከተባለ ምንድናት ይላሉ حرف ናት ይላሉ من حروف الجر የሚቆጥሯት አሉ ይሄ هو የሚለው ዶሚር ያ ሸባብ ዶሚር الرفع አይደለም ስለዚህ عسى حرف هنا جرراው ነው ይላሉ مطلقا ሳይሆን እንደ አይነት ተርኪብ ላይ طيب ومثل تاء الفاعل تاء التأنيث الساكنة الدالة على تأنيث الفاعل الصام من تاء الفاعل نتال وهي خاصة بالماضي أيضا تاء الفاعل بماضي خاصة عنده نتلو تاء التأنيث خاصة وتلحقه متصرفا كان أو جامدا فعل تاء التأنيث جوابت تصرفنا جمهور شرط لله ما لم يلتزم تذكير فاعله قالوا እንግዲህ እንደነ ሐበዛ የመሳሰሉ እንደነ خلا فعل التي استثنى بها انما عدا انما حشا فاعلاቸው መዘከሩ واحد مفرد መሆኑ ምናምን ሙልተዘም ነው ብለናል እንደዛ ካልሆነ ተገባበታለች አሉ እንደዛ ከሆነ አትገባ وبها يتبين لك ايضا بتاء التأنيث الساكنه ان نعمه وبئس فعلان لقبولهما اياها ተአተኒስን ስለሚቀበሉ ኒዕመና ቢእሳ ፊዕል መሆናቸው ግልጽ ይሆንልሃል ማስረጃ ففي الحديث من توضأ يوم الجمعة فبها ونعمت جمعة እንግዲህ غسل واجب ላለመሆኑ ማስረጃ የሚያመጡት ይሄን ሐዲስ ነው الحديث مروي في السنن خاصة بسنن ابي داود وصححه بعض الائمه ونعمت شاهداتنا አሁን ኒዕማ ላይ ምን ገባች نعمت تأتأنيث ገባች نعمة ስም አይደለችም ፊዕልናት ለማለት ምልክት ሆነችልን وفيه ايضا اي في الحديث
وأعوذ بك من الخيانة فإنها بئست البطانة ስለዚህ ቢእሰም ላይ ታይቱ ስለገባች አሁን ለዓሪድ ለልትቃ ሳኪንን ተሐርካኑ ሳኪናነት እነዚህ አፍዓል መሆናቸው ግልጽ ይሆንልሃል አሉ خلافا لمن زعم أنهما اسمان لدخول حرف الجر عليهما كما تقدم تنانتم الدرس لاي ما هي بنعم الولد وألا بئس العير من بلنا التنان ملسن تنان تسالفنا لذلك مقباتان ظاهران بتشايتو بنعم الولدنا بئس العير الفراء من الكوفيين سمناچو የስምን ምልክት ስለተቀበሉ ብለው ተናግረዋል ይሄ አባባሉ መርጁህ ነው አሉ العلامة الرابعة دلالة الكلمة على الأمر ይሄ ተነቦህ ያስፈልገዋል ሰውየው أو كان أمرا ذا اشتقاق ነው ያሉ ለፊል ለአምር ምልክት ሲያመጡ ይሄ ሰውዬ በጦለብ ላይ መርቶ ሙሽተቅ منه በመስደር ላይ የሚመራ መሆን አለበት ይሄን ካረጋገጠ ምንድነው ልንለው ነው አምር ነው ፊዕል ነው ልንለው ስም አይደለም ማለት ነው አምር እኮ ፊዕል ነው ያልን ማለት ግን ይሄ ليس موافقا عليه دلالة الكلمة على الأمر بما اشتقت منه وهو المصدر بطلب لا يمرج بمصدر لا يكمرج فعل الأمر هنا كما مثل به الناظم من نحو قل قل يدل على الطلب ويدل على القول الذي هو مصدره فإنه يدل على الأمر بما اشتق منه وهو القول ومثله ادخل أمر لا يطلب لا يمرال بدخل يمرال وانبسط واشرب وكل بخلاف صح فإنه وإن دل على الأمر بالسكوت صح مالت انجدي زنبل مالتنا بطلب لا يمكن بمراله ليس فعل الأمر يدلم لمن لعدم اشتقاقه مما يدل عليه مصدر اللومة بمصدر لا أي مرام مشتق مثلال عدل بذالين مثلال مرة ومثله مه وإيه مهم كفيف لالو إيه زيد مالتنا امضي في الكلام النسم فعل الأمر يدلم اسم الفعل وشناتشو مالتن እንረዳለን አሉ وقضيه كلامه يناظم አባባል የሚያስፈርደው አሉ ان نزالي ودراكي فعل امر نزالي بمعنى انزل ነው دراكي بمعنى ادرك እነዚህ فعل الامر ናቸው ማለታቸው ነው ያባባላቸው ይሄንን ያስይዛል አሉ ለምን لدلالتهما على الامر بما اشتق منه ይሄ نزالي ያለውና دراكي ያለው በጠለብ ላይ ይመራሉ مع ما اشتق منه فإن نزالي مشتق من النزول ودراكي مشتق من الإدراك وليس كذلك لازل أهل لك أربعة دلم وليس كذلك ما ذا مشتق من النزول ودراكي مشتق من النزول يالون ينفي ودل وليس كذلك نفي وديتنا مهدو قضية كلامه أن نزالي ودراكي فعل أمر السنة ينفي يالون فعل الأمر دقمو أيدلهم اسم الفعل ناتشو مالتاتون بل هما اسم فعل أمر وأن هلم وهاتي بس سوي بابا هلمنا هاتي هلمنا مالتو هاتي أنتان يدي هلم عند الحجازيين اسم الفعل نويلال ناتم يا المخاطبات جبابتهم ለወንዱም ለአንዲቱም ሴት ለሙሰናዎቹም ለጀማዓዎቹም ምንድነው የሚለው ሐሉም ቁርአኑም نزل بهذا في سوره الانعام እና في سوره الاحزاب ተዘክራለ ይብለናል ካሁን በፊት ዘከረናል የሂጃዚዮች ቋንቋ እንደ ተሚሚዬ فعل الامر ነው ሐሉም ዶማኤር ስለሚያስገቡባት ሃቲ طيب አምጣ ማለት ነው ብለናል ታይቱ መክሱርናት ሃቲ ላይ إلا في أمر الجماعة الذكور النص لا يبتشات الضمة مال والهات برهانا وتعالى وهذه اللام مفتوحة في كل الأفعال زمان يوم بهن لسيتهم لوندم لجمعهم لمفردون مفتوحة ومكون ليست أفعال أمر مياسيدو هلمنا هاتنا تعالى
በጠለብ ላይ እንኳን ቢመሩ ምን ስላላደሉ ናቸው مع ما اشتق منه سلما يهون فعل الأمر دلم أفعل الأمر دلم مالتن ياسزال والذي صححه ابن هشام أن هاتي وتعالى فعل أمر ابن هشام الأنصاري هاتنا تعالى فعل الأمر وملون صحيح عربي حالما فواتهون حالما تليا يالي بلنا عند الحجازيين من أرقناتا اسمه فعلي أمر وعند التميميين ضابط لم تكاتت ودفت ممتاون ضابط والمشهور بين النحاة أن علامة الأمر نبذل مشهور قديا دلالته على الطلب وقبوله يا المخاطبة عند كلمة فعل الأمر لمهنو ملكته بطلب لا يمرته من المكبل نوال يا المخاطبة فإذا دلت كلمة عليه عند كلمة بطلب لا يكمرات شالو ولم تقبل الياء فهي اسم فعل كصة إن نزالي يتقبو إذن قبوه لسيتم نزالي نمثلات لا وندم نزالي يا المخاطبات لما تسقبها يسوي ياسياد ويانن مقام بيوان زوستنو أو قبلتها ولم تدل عليه وكلماته يا المخاطبان تقبلت ولم تدل على الطلب ففعل مضارع تضربين الكلام سال تضربين يا هند أنت تضربين من قبل زفيل لي يا المخاطبة قبت نمبر قل لم يدل على الطلب من النلوالة عمر النلوالة አይባል ስለዚህ አምር ሊባል ዘንዳ ሁለቱም ተጣምረው በአንድ መገኘት አለባቸው دلالته على الطلب وقبوله يا المخاطبة ከዛ አንዱ ተخلف ካረገ በጠለብ ላይ ብቻ ከመራ اسم الفعل ነው እና ጀራኪን ነዛሊ ዛነ የሚካተቱ እና ተዓለና እና ሃቲ አዋምር ናት ለሴቲቱ ምንድነው መተላት ወጅ ለወንድየው ሃቲ ትላል ለሴቲቱስ ታታ ሰብታል علامه الجزم ሴቲቱ ላይ ኑን መጣል ነው الافعال الخطات ነው የምትባለው ሴቲቱ ተዓለም ላይ ቅድም እንዳልነው تعالى لو عندنا لسيتي من ثلاثة تعالي أصل هي تعالى مالت كف بالمالت نبأ لا هنا أنت فوق لا وهي في محل عالٍ سويون تعالى مالت إن الله بثبوتا كف بالنا مالت نبأ جناهم السوق أرتو ساتشم بتوان يتم بوتا بتوان نال مالت تتك موتال طيب نعم تعالى يا تعالى يا تعالوا لام تعالى في كل الأوامر من النبي الله يا شباب مفتوح نوميهون مفتوح يهاتو مثنى لنا من دنو مفرد لاي يسيتم بيهون يهلم بيهون من يهون الولنا كسر جمع المخاطب لاي تعالينا لسيتوتم يفتح لو اندوتش نهاتو لمناسبة الواو الضمما ይሄን ይላሉ ابن مالك ደግሞ ኑን التوكيدን መቀበሉን የአምር ምልክት ያደርጋሉ ማደላለቲ على الطلب ምን መቀበል መቻል አለበት ነው የሚሉት እሳቸው ኑን التوكيد መቀበል አለበት ይላሉ والنون ان لم يكن والفعل ان لم يكن النون محل فيه هو اسم النحو صح وحيا እሳቸው የሚሉት ይሄንን فعل المضارع እዛህ እናስገባም አሉ ያ المخاطبه ገብታበት በጠለብ ላይ ታልመራ አምር ላይ የሚገባበት ነገር የለም ያ فعل المضارع ነው እየተናጋገርን ያለ ነው የሚሉት እሳቸው አይባል በጠለብ ላይ የሚመራ فعل ላይ ነው ኺጣባችን አሉ በጠለብ ላይ የሚመራ فعل በጠለብ ላይ መርቶ ኑን التوكيد ከተቀበለ ምንድነው አሉ فعل الامر ነው በጠለብ ላይ መርቶ ኑን التوكيد ካልተቀበለ اسم الفعل ነው مضارع ذو አይመጣም ማለታቸው ነው በሳቸው አባባል طيب في ما تنادرسنا كمال وقد استبان لك ግልጽ ሆነልህ አሉ أن الفعل ثلاثة أقسام ገር መንገዳችንን እንግዲህ فعل ወደ ሶስት እንደሚከፈል ሶስት አቅሳም እንደሆነ ግልጽ ማዲን وعلامته المختصة به تاء الفاعل ومثلها تاء التأنيث الساكنة وماضي الأفعال بالتاء مز وسم قدم يالنا
ومضارع علامته المختصة به السين ومثلها سوف وأمر علامته المختصة به لكأيدتنا علامته المختصة به بالأمر عنده عند الناظم إفهامه الأمر بما اشتك منه واضح يا شباب طلب ممراته مصدر قار يهب عند من عند الناظم أما عند المشهور عند النحاة يفعل الأمر ملكته من دنه دلالته على الأمر وقبوله يا المخاطبة قدم على أنه إمام زند دقمه دلالته على الطلب وقبوله نون التوكيد خفيفة كانت أو ثقيلة يهقل صهنا فقد استبان لك أن الفعل بملو بزاب فاعل لينه من عطفهن وأن قد علامة مشتركة بين الماضي والمضارع هذه الحرفية بين الماضي والمضارع مشتركة هنا يملكت مهنام قلصهن والله الكهن والشرار حجين لالو نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا